أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا رب العالمين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. صلاة و رحمت برکت دلوانیا خدا لسر و توان به انشاءالله کیف خشی و دلشادی هرتم پاراوه به گلی گهدار هجا و برومت به حسکرنا خدای مزن امی دست بخواندنا قرآن پیروز دگل وکرنا معناوی بکن در ربازا ما وکرنا معنا قرآن دا بوی اوای به دست بکی دا امی عربیاوی بخوینن و پیرا معنی بکن شیروه بکن لگور زانینا که خدا پا مدایا زانین امی هنکی وکن پشتی که قدیا امی کردیاوی ویجاره بخوینن تنی کردیاوی جبر که کردی وره فهم کرن جبونا که خواندوان ما تماشوان ما بکارن راحتی معنا قرآن یا کردی بخوینن بیشی روه امی وی متن تنی روید بخوینن و داوی لصحبت خبینن انشاءالله. بلی قرآن پیروز بحرکی ببنیه بحرکی تیر زخیره تجی جوهر یاقوت مرجانن ام تن دکارن دلو بکی جه درخینن و جه هلینن. بله قرآن پیروز کلام خدایه جبونا خوشکرنا هر دو دنیای مروان هاتیه. قرآن کتابا جیانه نه تنه بو خواندنه هاتیه بله بشبهه بخواندن قرآن تنه جی مرف خدا خیر داده لیا هری باش اوکو مرف هم قرآن پیروز بخوینه هم جی پیرا معنای بزانه دا کو مرف بزن به کا پیام من خدا جمرا چنه ده قرآن پیروز دا خدا جمرا چه دخوازه و حقیقت وی چنه دا که معرف به آگاهدار ببه یه هری باش اوه که مرو پیراجی معناوی بزانه و بخوینه و خدای دلوان قرآن برجیر کریه نکو تن معرف بخوینه ده دوی دامینه آرمانجا اصلی اوه که معرف درباز جیانا خواب که وان حقیقتا ده جیانا معرف دا خویا بکه. یک مقصد اساسی یا قرآن پیروز بگمان عدالته. اگر او حقیقت دربار عدالت دا اگر درباز جیان نبه ده چون خوشیتی جیان دا بکوره شخص سبب که ده عالم اسلام دا اف شر و پفچون خلاص نابه اف خوین رجاندن خلاص نابه اف ظالم خلاص نابن سدما یکمین او حقیقت که قرآن ده بجه او راستین که قرآن ده بجه دوار عدالت دا براتی دا او درباز جیان نابن تنه بین خواندن مثل خدای تعالی ده قرآن پیروز ده بجه یا ایوها الذین آمنوا ادخلوا فی السلم کافه گلی باورمندان هون تب به هورا بکونه آشتیه یعنی دناوا آشتیه دا بجین دناوا صلحی دا دناوا خوشیتیه دا دناوا اوینتیه دا دناوا حسکرنی دا بجین دناوا وکوی و حقوق دا بجین افتی خوندن لی تشتین که آشتیه چه دکن خوشیتیه چه دکن دما که نیده هوله خوشیتی چه نابه دما که ظلم بکرن عدالت بکنای لارا ظلم و عدالت دش برن جهورا درا ظلم هبه عدالت لوی تونه دوی ظلم هره که عدالت وره ایجا جیبوناوی گلی باورمندان دوی ام بزنبن که کتاب خدا کلام خدا زمان چقا گون دوی بلا ببه او جوان ترتبه ببوراندنا زمانی ببوراندنا دمه حاشا او گون نابه حقیقت نوی تازه خویاد دکن چقه دم کهون ببه او جوان ترتبه. اجا به اذن و دستور رب عالم
ام دست بکن ام رب عالم آلی کاری دخوازن جوا گهدارن هجاجی دعا هیوی دکن خدای دلوان علمکی به عمل و به اخلاصکی تام پارامه بکه و ما بگرین جوان کسین کو دلن خواه به نور ایمان و قرآن نقشاندنه خملاندنه ما جوان کسان بگرینه بگومان قرآن درمان جحمی نخوشین دلی را روحی را تنگاسین جواکی را و یه مالباتان را کسان را دولتان را جبونا توانجی کافیه گر راستی قرآن بت حاکم تو تنگاسی نامینه اما گر براستی لی صد حیف و مخابن مروین سختکار مروین ظالم دین خدا وکا شوره بکار دینن ناو خدا دین نزمان آن قرآن پیروزگیر ندسته خواه لی وکا شوره بکار دینن سر انسانان لی ددن حق انسانان دخون موافی انسانان بن پیدکن اوه هاجی اخانت هر مزن الاسلام القرآن پیروز یعنی گر وره پرسین کی حقالت الاسلامت که القرآنت که دمره به اوای که راحت و حسان ببیجه او مسلمانی که دینش بونا برجواندی خواب کارتینن که قرآنش بونا برجواندی خواب کارتینن او کسن خاینین هری مزن که الاسلام دکن لقرآن دکن لمسلمان دکن رویوان انسان دا هنک انسان که اسلام به آگاهن به خبرن دبنه نیار قرآن دبنه نیار اسلامی به گمان اوجی شریکی وان گناهکاران اوی که زمان درجی اسلام دکن اوی که بینه سبب زمان درج کرنا وانا اوجی شریکی وی گرهینه خدای تعالی مجری حق جدانه که خدای تعالی حقیت مبدا دیتن و ما تابع حقی بکه انشاءالله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أميج سورة فاتحة دست بكن إن شاء الله سورة فاتحة مكة نازل بويا 7 آياته معنا خواجي معنا ذاكرنا دست بكرنا جبركو دست بكرنا قرآن دا بوي هاتيا دست بكرن جراد بجن سورة فاتحة یعنی دست بکرنا لگور ترتیبی لگور رهزه نه لگور نزوله لارش قرآن پیروز یه هری بیشی که نازل بیه 5 آیت جی سوره علقن یعنی لگور رهزه لگور ترتیبی فاتحه بگومان فاتحه جه کیونی جدا هیه لارا خواهی تعالی خواندن فاتحه دلمه جدا فرس کریه بسم الله الرحمن الرحیم به نام خدای دلوان دلوین آن به نام خدای رحمان رحیم آن به نام خدای دلوان مهربان همیشه دبن گلی باورمندان بسم الله خدای تعالی بسم الله دست بکر جبونا کوپ مبدا تزانین چقا ایشو کار خیره هنن هونجی به نام خدا دست بکن خدا تعالی وی تشتیل وی حقیقت نشانه مدا لارا رسول خدا بجا علیه الصلاة والسلام تشتیل کو گرنگیه بند تشتیل کو مهم بند به نام خدا نی دست بکرن تشتیل کو یه خیره بند به نام خدا نی دست بکرن او برکت وی کمه یعنی سنته چه کار مرف کرد چه شغل مرف کرد مرف ناو خدا بینه مثل ام لها دخوینن ام لجن بسم الله یعنی ام به ناو خدا دخوینن دما مرف خارن خار مرجع بسم الله الرحمن الرحیم یعنی ام به ناو خدا خار ندخون دما آوه خار به ناو خدا ام آوه خون دما مرف دست خباته کرد مرو بسم الله بجه یعنی ام به ناو خدا دست خباته کرد یعنی لگور هر عمله لوی تشتكتتا تقدير كرن الله ناوي خدايا او خدايا ذات الوجوب يعني ذات واجبه ومعناويش يعني او خدايا كو لائق عبادته معبوده بحقه الرحمن او خدايا كو قنجي خواجه هر کسی رات شینه رزق خواجه هر کسی رات شینه نعمت خواه سر هر کسی دبارینه باش و خراب قنج و نقنج مسلمان نه مسلمانش هر کسی راهیه الرحیم او خدای کو خواه رحمته خواه شفقته تجار شفقت و رحمت جه جدا نابه هنک عالم رحمان
دبیجن عامه رحیم خاصه، یعنی رحمان تماشی دنیای دیگه، لارا دنیای دار رزق هر کسی تیدا اینجا آلی خدا و خدا لخرابی انسان نانیره، آن ظالمتیان آن کفروان نانیره، هر کسی را نعمت خودشینه و هم دبینیم یعنی بر جوانه لی رحیم او کسی کلایق رحمه خدانن برحمه چونه جنته بکار و خبات خواه بسبب کار و خبات خواه دنیای که لایق چونه جنت بینه خدا رحمه لواند که یعنی نعمت جنت دتوان هنک عالمش پیاوی شروع کن. الحمد لله رب العالمين. الحمد چقاس وصف رند هنه مثلا که ام پسن خدا دادن وصفی رند کند بیجن خدا قادره، خدا حمیتشتان دبینه، خدا وینوی چه بخوازه دکاره بکه، خدا به علم خو هر تشتی دزانه هر تشتی سعده که یعنی گلک وصفین صفاتین کماله گوته دا که ماسید تونه چقاس وصفین رند هنه چقاس پس نو سپاسی هنن یعنی چقاس نعمتین کو مرو سپاسی خدا که لوسر و نعمتین کو دائم ظاهری باطنی ام بیجن وصفین رند پس نو سپاسین بیداوی خاصه خدانه او خدای رب العالمین که خواه توای عالم آیه که چخوا عالم هنه دنیای دا مثل عالم حیوانان، عالم انسانان، عالم جنان، عالم ملاکتان که گلک عالم هنه خدا خواه توانه آن خدا رب خالقه آفرینر همه مخلوقات هایه چقه مخلوقات هنه خدای خالق وان آفرینر وان بخواه چه نبونه خدا وان چه کریه الرحمن الرحیم چقه معناوی گود دیسان جمع بیجن الرحمن او خدای که رحموی پرج هر کسی را آنجی معناوی نه که عام به یعنی جه توای انسان را چه باش چه خراب چه قند چه نقند چه مسلمان چه نه مسلمان و مخلوقات دنیا را رحیم جی خاص خدای یعنی ای خواه رحمت و شفقته آن جی خاص آخرته که خدا د جنت دا رحمه لباورمنداند که اوین قنجین خدا که برحمه خدا چونه جنت بسبب کار و خبات خواه قنج د دنیای دا خدا لوی رحمه لواند که لارا اوی مستحق عذاب هنه نعوذ بالله عذاب نه نعمته عذاب زوره مالک یوم الدین او خدای که خواه روژا جزایه که روژا قیامته او خدای که خواه روژا خلات و جلاته خلات مکافات جلاتی جزا یعنی خدای تعالی وی روژه قنجان هجایان باشان کسی که لایق چونا جنت نه خدای تعالی وان خلات دکه وان مکافات دکه وان دشینته جنت شخارالوی کیف دکن اوین نعوذ بالله اوین خرابن اوین نقنجن اوین نباشن اوین ظالمن اوین کو حقیقت قبول ناکن خدا ناس ناکن این کاریا خدا دکن این کاریا رجا قیامت دکن این کاریا حقی دکن خدا محافظه بکه وان آجی جلا دکه جزا دکه بله وان دته جهنمه خدا محافظه بکه انشاءالله ایاک نعبد و ایاک نستعین ایاک هر جترا نعبد و هم عبادت کن یا ربی یعنی تو تنی لایق عبادتی تو تنی مستحق عبادتی امشتا تنی را عبادت کن نجد کسی را نجد پوتو سنمان را و ایاک نستعین هر جتا دیده حسر هی هر جتا ام آلی کاری دخوازن لسر طاعتت لسر راضی بونات انجی یا ربی لسر طاعت خواه تو آلی کاری ما بکی تو هیز و قوت و قدرت بدهیمه که ام طاعتت بکی تو حس کرنا عبادت دل ما دا شرین بکی
و تو تشتی که تو پی راضی یا ربی تو وان تشتم پی ما بده حس کرن دا که توش ما راضی بیش ما حس بکی یا ربی تو آلیکاری ما بکی و ام آلیکاریش داد خوازن. اهدنا الصراط المستقیم یا ربی تو ما هدایت ریا راست بکی، یعنی تو ریا راست نشانه ما بده و لسر ریا راست ما بهلی ما نشامتینی ما شاش نکیش ریا راست یا ربی، يعني ثبات سرية راست معين على سرية راست أساسا يا ربي ثم سرية حق به لي أو ريا حق ريا كيا صراط الذين أنعمت عليهم ريا وان كسين كوتن نعمت لوان كريا كوتن نعمت دايا وان جي پیغمبران جي قنجان جي صديقين راستويان جي پاکروان و شهيدان اوی کشبون دوز و دعوه حقی جان خواه روح خواه فدا کرنه و او کسین کو قنجن او کسین کو دوست خدانن او کسین کو خوشیتی حیات دنیا و آخرتش انسان را خواستنه کسین کو عدالت الهی خواستنه لسر دنیای حاکم ببه دا کو نخوشی دا کو شر و پرچون دنیای دارا به براتی که راستی پیک وره عدالت الهی بیت ساس کرن بیت آوا کرن جبوناوی تکوشینه ددن خبات دکن و تشتین مروواهی دخوازن تشتین و کویا حقوق دخوازن و کویا براتی دخوازن و تو کسی بچوک نابینن خواهش نجات پرستی دور دکن اوه کتن نعمت کریه لسروان اذن یا ربی تو ما جوان بگرینی غیر المغضوب علیهم یا ربی تو ما نگرینی جوان کسین کو لسروان غضب غاطیه کرن کو تو جوان خیدی یا ربی اوه غضب لسروان غاطیه کرن کینه اوه کو حقی قبول ناکن حقی ناست کن لی قبول ناکن اوه کو چاوی وان لحقارت کرنا برای وانه اوه چاوی وان حرام خارنه اوه دل وانا دا و ده تفگر وانا دا خرا کرنا مروان هیا خرا کرنا دنیای هیا تو به فتنتی و فسادی نابرا مروان دا درشینن ناخوازن خوشیتی براتی پیک ورن این کارا حقیقتان دکن این کارا خدا و پیغمبری نوی دکن کفره بلاو دکن تشتی خراب بلاو دکن تشتی حرام بلاو دکن تشتی که خدا جی حس ناکد ناوا جوا که دا حلال دبینن و بوی اوی خواه مستحق غضب خدا دکن یا ربی تما جوان کسان نگرینی اوی که غضب لسروان هاتیه کرن و لایق غضبینه ولا الضالین یا ربی تما نگرینی جوان کسین که ریا حق شاش کرنه یعنی ریا راست واندا کرنه کتن ریا خراب دا چوان که مروه که ده ریا جعده دا ریا مزن دا که درکوه دما کو عربای ریا جعده ریا مزن در که بکده شرمپول ده تقلب و بجد آن ده بریندار به آن ده عربای خراب به آن ده بمره اینی وصان جی که مرج ریا قرآنه جی جعده قرآنه در که ده مره راست بلا و مصیبت واره ام جی دعات کن جی یا ربی تم نگرینی جوان کسین که تو جوان عاجزی جوان خیدی و ریا حق واندا کرنه شاش کرنه تو ما جوان کسان نگرینه یا ربی آمین اوان نج فاتحه لسنت مرد بیجه معنی آمین یعنی یا ربی تو دعای ما قبول بکی یا ربی تو خواندنا ما قبول بکی یا ربی تو ذل ما مجیه ما روح ما به نور قرآن روناهی بکی بناقشینی جلا بکی یا ربی تمجریا قرآن دور نکی حس کرنا خو پیغمبر خو حس کرنا مروایی حس کرنا خواندنا قرآن پیروز فهم کرنا معنای دل مدا شیرین بکی و مبدأ زانین یا ربی امانت خدا بن خدا سلامتی بده امینها در باز معنا قرآن یا خوری کردی ببن آرمان جویجی داکو خواندوان ما به حسانی راحتی بکاربن کردی بخوینن بله بسم الله الرحمن الرحیم آیت یکمین به نام خدای رحمان رحیم آیت دویمین حمد پس نو سپاسی جو خدا را بکو او پروردگار عالمه سیمین اوی کو رحمان رحیمه
چارمین اوی کو خودی روژا حساب دیتن و جزادانه. پنجمین ام بس جبوت عبادت دکن و هر جتا آریکاری دخوازن. آیت ششمین ریا راست و درست نشان ما بده و ما لسر راست ری بکه. آیت هفتمین ریا وان کسین کو تقنجی و دلشادی دایوان، نه اوین کو غضب لوان بویه و نه اوین ریا حق شاش کرنه. آمین آمین آمین. خدای دلوان ملائکه رحمه خواه بکه بمینند خیر و خوشیه دا.